السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ ڪلام واهه ڪنهن خوب چيو آهي وڏي منزل جو مسافر ننڍي دل ڪونه رکندو آهي ڪنجوس ڪڏهن ڪا ڪنجوس ڪڏهن ڪا محبت ورهائيندي ڏٺي سخي مخلص ئي محبت ورهائيندو آهي واهه ڪنهن خوب چيو آهي، وڏي منزل جو مسافر ننڍي دل ڪونه رکندو آهي. ڪنجوس جو ڪڏهن ڪا محبت ورهائيندي ڏٺي، سخي مخلص ئي محبت ورهائيندو آهي. سوچڻ وارو ذهن ۽ محسوس ڪرڻ واري سوچڻ وارو ذهن ۽ محسوس ڪرڻ واري نصيب وارن کي نصيب ٿيندو آهي. سوچڻ وارو ذهن ۽ محسوس ڪرڻ واري دل سوچڻ وارو ذهن ۽ محسوس ڪرڻ واري دل نصيب وارن کي نصيب ٿيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، وڏي منزل جو مسافر ننڍي دل ڪونه رکندو آهي. ڪنجوس جو ڪڏهن ڪا محبت ورهائيندي ڏٺي؟ سخي مخلص ئي محبت ورهائيندو آهي. علم جو قطرو جهالت جي سمنڊ کان بهتر آهي. علم جو قطرو جهالت جي سمنڊ کان بهتر آهي ۽ عمل جو هڪ قطرو علم جي سمنڊ کان افضل آهي. واهه ڪنهن خوب چيو آهي، وڏي منزل جو مسافر ننڍي دل ڪونه رکندو آهي. ڪنجوس جو ڪڏهن ڪا محبت ورهائيندي ڏٺي؟ سخي مخلص ئي محبت ورهائيندو آهي. پريشانيء ۾ دلاسو ڏيڻ، اڪيلائيء ۾ اصلاح ڪرڻ. پريشانيء ۾ دلاسو ڏيڻ، اڪيلائيء ۾ اصلاح ڪرڻ. لالچ نه رکڻ وارو ماڻهو انمول هوندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، وڏي منزل جو مسافر ننڍي دل ڪونه رکندو آهي. ڪنجوس جو ڪڏهن ڪا محبت ورهائيندي ڏٺي، سخي مخلص ئي محبت ورهائيندو آهي. خزان جي موسم ۾ گلاب جهڙو رويو بنائي رکڻ ڪمال ئي آهي. خزان جي موسم ۾ گلاب جهڙو رويو خزان جي موسم ۾ گلاب جهڙو رويو بنائي رکڻ ڪمال ئي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، وڏي منزل جو مسافر ننڍي دل ڪونه رکندو آهي. ڪنجوس جو ڪڏهن ڪا محبت ورهائيندي ڏٺي؟ سخي مخلص ئي محبت ورهائيندو آهي. ڪڏهن نه ڪرڻ ڪمال ڪونه آهي پر. ڪڏهن نه ڪرڻ ڪمال ڪونه آهي پر ڪري سنڀلجڻ ڪمال آهي. واهه ڪنهن خوب چيو آهي، وڏي منزل جو مسافر ننڍي دل ڪونه رکندو آهي. ڪنجوس جو ڪڏهن ڪا محبت ورهائيندي ڏٺي؟ سخي مخلص ئي محبت ورهائيندو آهي.